अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तो कैसे हैं गाइस आप लोग? इंशाअल्लाह अल्लाह पाक के फजल करम से आप सब भी ठीक होंगे। नहीं भी ठीक तो अल्लाह पाक का हर हाल में शुक्र अदा करना चाहिए और मेरे परवरदिगार की हमेशा रहमत से ना उम्मीद नहीं होना चाहिए। तो आज का जो है नाम तिलावत कुरान पाक शुरू करेंगे रुकू नंबर 7 से, क्योंकि वहाँ से 8 शुरू होता है आगे। तो 7वें रुकू वहाँ पर लिखा 7 हुआ और आगे 8वां रुकू नंबर शुरू होता है, तो इसलिए हम 8वें रुकू से शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर्रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्नल्लज़ीना आमनू वल्लज़ीना हादू वन्नसारा वस्साबीना मन आमन बिल्लाहि वल्यौमिल आखिर वअमिल सालिहान फलहुम अजरुहुम इंदा रब्बिहिम वला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। वइज़ अख़ज़ना मीथाक़कुम वरफ़अना फ़ौक़कुम अत्तूर ख़ुज़ू मा आतैनाकुम बिक़ुव्वतिन वज़्कुरू मा फ़ीहि लअल्लकुम तत्तक़ून। ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة شابه علينا وإنا إن شاء الله لمهتدون. قال إنه يقول إنها بقرة لا ذلولها تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون. وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. فقلنا اضربوا ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون. ثم كذب قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون. أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. ولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون. ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا
فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون وقالوا لن تمسنا النار إلا أياما معدودات قل اتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة وحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون آمنتم بالله صدق الله العظيم. تو میں امید کرتا ہوں آپ کو تلاوت قرآن پاک پسند آئی ہوگی، اور اگر آپ چاہتے ہیں کہ میرے اس پڑھنے سے آپ کچھ سیکھیں تو آپ میرے ساتھ یہ پڑھا کریں تاکہ قرآن پاک کھول کے آپ کے تلفظ اور ادائیگی وغیرہ ٹھیک ہو سکے. تو انشاءاللہ پھر ملتے ہیں اگلی ویڈیو کے اندر. اور آج کا سوال یہ ہے کہ ختم نبوت کے بارے میں ہمارا کیا عقیدہ ہونا چاہیے. آپ اپنے اوپینین دے سکتے ہیں، اور جو جواب ہوگا پھر میں وہ اگلی ویڈیو کو دوں گا. اور اللہ پاک نے کتنی کتابیں، کتنے صحیفے اور آسمانی کتابیں نازل فرمائی ہیں، یہ آپ نے ضرور، یہ اہم سوال ہے. وہ جو پچھلا سوال تھا وہ تو سوال تھا نا، جو اہم سوال ہے وہ یہ ہے اللہ پاک نے کتنی آسمانی کتابیں اور صحیفے نازل فرمائے ہیں، ان کی تعداد آپ مجھے بتائیں گے. تو پھر ملتے ہیں نیکسٹ ویڈیو کے اندر. تو اللہ پاک آپ کو سلامت رکھے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.